мақомоти Тоҷикистон беш аз 4000 донишҷӯро аз кишварҳои хориҷӣ ба ватан баргардонданд. ба гуфтаи раиси Кумитаи давлати амнияти миллӣ Саймумин Ятимов, ин иқдом бо баҳонаи пешгирӣ аз шомилшавии ҷавонон ба созмонҳои террористӣ сурат гирифтааст. ӯ зимни як ҳамоиш дар Душанбе изҳор дошт, ки ин ҷавонон дар муассисаҳои таълимии хориҷӣ таҳсил мекарданд ва зери таъсири идеологӣ ва таблиғоти гурӯҳҳои ифротӣ ва муассисаҳои динӣ шубҳанок қарор гирифта буданд. бо мақсади пешгирӣ аз ҷалби онҳо ба гурӯҳҳои террористӣ, беш аз 4000 донишҷӯи тоҷик, ки мавриди таъсир ва коркарди ташкилотҳои террористӣ ва муассисаҳои динии хориҷӣ қарор доштанд, ба ватан бозгардонда шуданд, таъкид кард Ятимов. با مراجعت میکنم که فرزندانتان را دعوت کرده برگردانید که اکثریتش و این مکتب‌های دینی نیست، اکستریمیست میشوند، تروریست میشوند، آینده دشمنان خائن ملت تاجیک میگردند. ضمناً باید گفت که حکومت تاجیکستان طی تقریباً 15 سال است که تحصیل دینی جوانان کشور را سخت زیر نظارت گرفته است. آغاز این سیاست فشارآور به سال 2009 برمیگردد، وقتی که آن سال امام اعظم ابو حنیفه اعلان گردید. زیر شعار حفظ مذهب حنفی بر ضد دانشجویان مؤسسه‌های دینی خارجی موج تعقیب و فشار آغاز یافت. در طول چند سال همه مؤسسه‌های دینی داخل کشور بسته شدند، بجز از دانشگاه اسلامی دوشنبه که آن هم پورا تحت نظارت دولت قرار گرفت. شما هم 28 نفر خدمتچیان دولتی سومیش معاش میگیریم. سیاست دولت باید بکنید. بعضا چیزهای دیگر هم است که Ятимов Саймун Саторович давлат ва кумитаи дин дар якҷоягӣ ино қати дарси алоҳида маълумот диен. از همان وقت گرفتن تحصیل دینی تنها در مؤسسه‌های رسمی و با اجازت پدر و مادر اجازت داده می شود. حالا تنها دانشگاه اسلامی دوشنبه همچون مؤسسه فعال باقی مانده است که شماره دانشجویانش خیلی محدود است. در نتیجه کشور با کمبود شدید کادرهای دینی روبرو گشته است. اکثر علما و روحانیان مستقل و افراد صاحب علم دین یا کشور را ترک کردند یا با پرونده های ساخته به زندان محکوم شدند. باقی مانده ها باشد زیر نظارت شدید نهادهای امنیتی قرار دارند. خدا و رسول را در دل پرستیدند کار، نه در سطر و نه در حجاب و نه در ساله کلان و نه در ریشی دراز و نه در جلکی دراز. تحلیلگران میگویند که یکی از ستونهای اساسی سیاست داخلی حکومت رحمان پیشگیری از احیای سیاسی و دینی جامعه است، چطوری که در سالهای 90 رخ داده بود. به نظر میرسد که حتی پس از رفتن احتمالی رحمان از قدرت این سیاست تغییر نخواهد یافت با توجه به اظهارات و موقع وارثی او. یادآور میشویم که ماه اوگوست رئیس شهر دوشنبه و رئیس مجلس ملی مجلس عالی تاجیکستان رستم امامعلی ضمن ملاقات با مقامات حفظی حقوق و دادگاه پایتخت از معمای تحصیل غیرقانونی دینی اظهار نگرانی کرده گفته بود. 80% افرادی که تحصیل غیرقانونی دینی گرفتند جوانانی تا 30 ساله می باشند. بعضی از جوانان کم سواد، حالا ببینید همه سواد توفیق دینی ندارند.